۾ ڪئي آ. زور شاهه. هڪڙو دفعو ٻڌ ته سهي نه اسان کي ائين گهر ڦوڪيو ويٺو. نه ٻڌ مهمان جو حق آ ان جي ٻڌو. پوء تبصرو ڪر. اتان جو مولوي گهران مان کي گهران. 4 ڪلاڪ پيران پير جو ذڪر مان به ڪيان هو به ڪري جيڪو کٽي ان کي گولي هڻجي. ڇو اسان جي گهر ويٺي ڦوڪيو ويٺو آ. هڪڙو دفعو ٻڌ پيرن جو پير آ. هڪڙو دفعو قل هو الله پڙهي نئين سڄو پٿر سونو. فقير گهر کڻي ويو. زال چيو نه ڪو قرض لهندي نه ڪو گهر ٺهندي ڇو ٿورڙو ماين ته ويل ۾ وڌو آ. مڙس ڪمائي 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 گنجا ٿي ويا آهن. حرام جو رن جو رانڀٽ کٽ. زال مڙس مان ڪم ڪڍندي ته به ٻن طريقن سان ٻڌو سگهرؤ ٻن طريقن سان يا ته ميڻو ڏيندس توکئون ته جمعو ڀلو آ. 60,000 جو هندورو وٺي آيو تنهنجي گهر ته ڇڳر کٽ. ڍڪي ۾ ڪپائي قاضي احمد مان هندورو وتئين ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان وڌو. لڳ رڃ جي پويان. يا زال ڪم ڪڍندي ته به روئي، روئڻ ته ڇوڪرا. ماٺ ڪري ويهو، ڄاوا هو يا سوٽيء مان نڪتا هو، پوء ڏون جان ڇڏيو، هلو. مايون ڄڻينديون، مردن جي ڪنڌ ۾ هڻنديون. ڄڻيا اٿو ته سنڀاليو نه ٻيڙي تري. جلسي تي پئي ويندي، اي ڪونڊي جا وڃي. خبردار! سڀ چئو سبحان الله. ٻيو زال ڪم ڪڍندي ته به روئي، روئڻ ته ماين ۾ فيٽ ٿيل آ. مون تنهنجي گهر ڪڏهن سک ته ڏٺو ئي ڪونهي. زال رني مڙس کي جنوريء ۾ پگهر. ۽ زالن سان به نه وڙهو، زالن جا وڏا حق اٿو. جوڻا فقير، جي مان لائوڊ تي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندو. اسان جون مايون مظلوم آهن، خدا جو قسم لابارو مايون ڪن، گاهه مايون ڪن، ڪتر مايون ڪن، ڇيڻا اهي کڻن، ڪاٺيون اهي ڪن، پوء تو شهپر ڇا تي رکيا آهن؟ هاڻي مان ٺلهه تقرير ڪئي، ٺلهه، ٺلهه. مون چيو ماين کان گاهه نه ڪرايو، لابارا نه ڪرايو. صبح جو هڪڙو پوڙهو چانهه به کڻي آيو. وري پليٽ ۾ ڍڪ ڏئي مون سمجهيو بسڪوٽ اٿس. مان جو ڍڪ لاٿو، ڪپڙو مٿي ڪيم پليٽ کان ته ڏاٽو کڻي آيو. چاچا هي ڏاٽو ڇو؟ چي رات ماين کي مٿي تي چاڙهي هاڻي گاهه پڻهين ڪندو. وڙهيا پوڙها ٻڙها مولويء کي به سچ چئي. الله اڪبر.